السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سب خیر خیریت نال ہوسو۔ اڄ دی ٻہوں ہی مزیدار ویڈیو ہے، تہاکوں ݙکھینے ہیں۔ میرے نال ݙو دوست آئے ودن، انہاں دا تہاکوں تعارف کرینا۔ انہاں دے تھوڑے جیہاں شغل میلہ انہاں دا ݙیہدے ہیں۔ چلو جی، وہ لہٰذا تعارف میرے کوں اپݨا کراؤ۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت چنڳی ہے؟ ہاں، کتھاں آئے ودے؟ السلام علیکم۔ میرے کوں لڳدے یار، اے فتح پور روڈ تے اساں آئے کھڑے، میرے کوں پارک دا ناں نہیں آندا۔ جی ہاں۔ اے کوئی نویں پارک ہے، کوئی سوئمنگ پول ہی ہے نال تے۔ اے ݙیہدے پئے ایں سائیڈ تے، یعنی کہ کافی سارے چیزاں ہن پیاں۔ امید ہے کافی اساں ماحول چنڳا ہے۔ بہت اڳاں ہی ݙکھائی رہسوں، ہݨ ہی سارے نال چینل سیٹ کیتی رہو۔ سیٹ کیتی رہو۔ چینل کوں سبسکرائب کیتی رہو۔ میرے کن تاں جتنی بھی کوشش تھیندی ہے، میں شاید پچھلی ویڈیو چ ایہا ڳالھ کیتی ہے کہ جتنی بھی میں کوشش کرینا کہ نویں چیز گھن تے آواں اپݨے ویوراں واسطے، کیونکہ نواں ماحول، نویں چیز، نواں سیٹ اپ ہووے نا تاں اڳلے بندے بھی پسند کرن ایں چیز کوں۔ جی، تساں ضرور پسند کریسو ایں چیز کوں۔ جی، جی، ایویں ڳالھ ہے، اساں ضرور پسند کریسوں۔ بھولوں سارے کن ہالے سدھا نہیں تھیندا پیا۔ میں تے کافی سارے نال۔ ایکوں میں سدھا کر کر تھکا وداں۔ ایکوں چینل دی ایٹ اے ٹائم لڳ ویندی، ایکوں ٻئی کوئی ڳالھ نہیں آندی سدھی۔ اے بہت دیاں چھڑیندے ہالے شغل بائی، شغل وچ ودے ہالے سیٹ نہیں تھیندا پیا۔ جی، میں تے سیٹ تھی ویساں، تھوڑا تھوڑا آہستہ آہستہ سکھدے سکھدے بندہ ذرا ذرا پاݨی پاݨی قطرہ قطرہ کریندے کریندے سکھ ویندے، او وی عادت تھی ویندے، میں وی جوان تھی ویساں میں۔ جیویں پاݨی وی عادت تھی ویندے، میرے دماغ وی عادت تھی ویندی۔ ہݨ میں امید ہے کوشش کرنا اپݨے ویوراں نال، دوستاں نال، کہ جو اینڈ تے ویڈیو، جیڑھی ویڈیو سی لائک کریسوں، سبسکرائب کریسوں، گھنٹے والے نشان کوں ضرور دبیسوں۔ اینڈ تے بعد اساں جیویں کھل گپ ہوسی، اساں تہاکوں سݨائی رہسوں، جیویں ہوندی ہے مذاق۔ او ٹپݨی ٹپ ڳیا اے، بندے بھولوں بݨ تے رڄ ڳئے۔ کہ شروع ہے۔ اساں ایں دفعہ ایں پارک وچ اساں ودے تے فتح پور دے نال۔ ایں پارک وچ ݙیکھو اتنا اتنا سامان ہے سارا، مولوی حافظ وݙاݨ ہے، جھوٹے گھندا رہ ویندے جیڑھے ٹائم آندے۔ امید ہے کافی ایں حافظ وݙاݨ نال رہ ویسوں۔ کھل گپ جیویں ہوسی، جیویں تقدیر ہوسی، اساں سݨائی رکھسوں۔ اے وی پارک نویں جیڑھے سارے علاقے اساں ویسوں، اساں اپݨے علاقے دی جیڑھا ہے آئیڈیا یا رسٹ ہے۔ اڳلی ویڈیو تے زندگی رہ ڳئی تاں اڳلا جیڑھا ساݙا ٹور ہوسی، انشاءاللہ تہاکوں انہاں دے گھر والی سائیڈ تے ماحول ݙکھیسوں سارا، یعنی کہ اے غریب، تساں جس ٹائم انہاں دا حال ݙیکھسو، انہاں دا، جیڑھی جگہ تے اے رہندے پن، تساں ݙیکھسو، تہاکوں پتہ لڳ ویسی کہ اے غریب کتنا غریب ہے، کیڑھے حال وچ اے رہندے پن۔ کیڑھے حال وچ روٹی کھاندے پئے، کیویں ودے اے تہاکوں اڳلی ویڈیو وچ زندگی رہ ڳئی تاں اڳلے ٹور تے بے تابی نال انتظار ہوسی ایں چیز دا۔ او چیز اساں تہاکوں انہاں دے یعنی کہ علاقے ویسوں۔ میرے کول آیا ودا رہندے ہک سنگت ہے، کیونکہ کافی عرصے توں دکان تے آیا ودا۔ ویسے اے میرے کن نا شوق کن آندے یار، میں ویڈیو نال بݨوینا، میں سکھساں ودا یہ وہ، میں ایکوں نال گھدی وینا۔ ویسے اچھا بندہ ہے یار، ڳالھ گپ لڳ ویندی ہے، کھل مذاق تھی ویندے، باقی کیا ہے؟ باقی بندہ ٹھیک ہے، تہاکوں اپݨے گھر دا ٹور کریسی، تہاکوں گھر دے نال جتنا ماحول ہے، او ہی تہاکوں ݙکھیسی۔ حالے ایندا موبائل گھنݨے سے، موبائل شودے کن کونی، موبائل گھن گھنسوں۔ وت تہاکوں او ݙکھیسوں۔ انشاءاللہ میں اپݨا ہک موبائل ݙیساں، اے اتھوں دی ویڈیو بݨاسی، تہاکوں ݙکھیسی کہ کیڑھے حالات وچ اے شودے رہندے پئن۔ کیویں رہندے پئے اساں، کیویں ٹوئن، کیویں کھݙن، کیویں ٻوٹن، کیویں جنگل ہے، جنگل جھڳیندے ہیں، کیویں ٻیٹاں دے ودے رہندے ہیں اساں، ٻہوں اوکھا ماحول ہے۔ دکاناں توں کئی 20، 20 کلومیٹر دور ہوندے ہن، 30، 30 کلومیٹر ہی دور ہوندے ہن۔ اساں کچے یا دھوئیں چ پئے رہندے، بھاݨاں کنوں کھیر شیر منگݨ ویندے ہیں، کوئی مال شرار، ݙنگر شنگر انہاں ہٹائی رہندے، ہکلی رہندے انہاں نال۔ انہاں نال ہیلپ لائن کیتی رہندے ہیں اساں۔ امید ہے کافی ہݨ اساں اپݨی سوچیندے ودے ہیں بھئی ساکوں کیویں اڳاں ٹریسے۔ بھئی کھل نہ، کھل نہ۔ کوں ضرور ساݙے امید ہے کافی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ویڈیو پسند آوے تاں اینڈ تے بعد اساں تہاݙے جیڑھی غلطی ہے معذرت چاہندے ہیں۔ اے آکھݨا چاہندے تہاکوں کہ اگر ساݙے کن کوئی غلطی تھی ونڄے نا ویڈیو دے وچ، بھئی میرے کن کوئی غلطی تھی ونڄے تاں میری غلطی تے ناراض نہ تھیسو، میرے ڳالھیں کوں آؤٹ باؤٹ نہ کریسو۔ یار بندہ ٹھیک ہے، بس تھوڑا نا رلا ودے۔ رلا ودے اݨ پڑھ ہے تھوڑا تھوڑا جیہا۔ باقی ودا ٹھیک ہے؟ اساں ٹھیک ودے ہیں، فٹ ودے ہیں۔ امید ہے کافی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، گھنٹے والے نشان کوں دبیسو، کمیٹی میں ضرور جواب ݙیسو، شیئر نال ضرور اساں شیئر کریسوں۔ ٹھیک ہے۔ اور جتنے ہی اپݨے، جتنے ہی بھیݨیں بھرا اساں ودے ہیں، کماندے ہیں، جتنا میرے دوست ہے وے، جتنا وی وارے وے، میݙی ویڈیو پسند کرو۔ امید ہے کافی اینڈ تے بعد اساں وی جیویں کھل گپ لئی رہندے ہیں، کیتی رہسوں۔ ساݙی ویڈیو کوں لائک کریسو، سبسکرائب کریسو ضرور، گھنٹی والے نشان کوں ضرور دبیسو۔ چل۔ انتے والوں۔ اتھاں ونڄ جیویں۔ پنگھوڑے جھوٹو؟ ہاں، پنگھوڑے جھوٹو۔ اچھا۔ پنگھوڑے جھوٹو۔ ݙوہاں دے حرکتاں چیک کرو، انہاں ݙوہاں دے حرکتاں۔ جھولا جھلیندے پئن۔ نہیں ترٹدا، نہیں ترٹدا۔ انہاں دے کم چیک کرو، کم۔ میں وی ٻہہ ڳیا۔ سارے کم چیک کرو تریہاں دے۔ آہا، آہا۔ اساں جھولے لا تاں جھول گھنوں، ٻیا تاں کوئی کم کونی ساݙا۔ اساں آکھیا چلو اے چس چا گھنوں جھولیاں والی، مزہ آندا پیا ویسے۔ ڈھانا قسم ہے بس۔ اوئے میں یار موبائل نہ پیا ہوندا نا تاں میں ڈھٹھا ونڄاں، میں اے ڳالھ ہے۔ مزہ آندا پئے ویور، تہاکوں وی مزہ آندا پیا ہوسی۔ اچھی خاصی انجوائمنٹ تھیندی پئی ہے۔ ٻہوں ہی مزے دا ماحول بݨائی ودے ہیں، کیا کروں؟ ہݨ اساں تاں ٻہوں رل ڳئے ہیں، نظام تے پھیر۔ بھائی تے ادریس ݙکھا تے بند کروں۔ اساں ہݨ ٻہوں رل ڳئے ہیں، نظام تے فیضو آنگوں، اساں زخمی جگر دے۔ تے ݙکھا۔ ہݨ دوستاں کوں آکھ، اے بڑا نچدے تکھا۔ اس ٹائم تہاکوں ادریس ݙکھیندا پیا، چنڳی تیز کر تے ݙکھیسی، جتنا ایندے کن جوش ہوسی، فل مزے دی، ڈھونگا شونگا ہی ہلیسی۔ ہاں، ویلے، ویلے، ویلے۔ اے تہاکوں ہݨ مزے دی ڈانس ݙکھیسی، تہاکوں مزہ آسی۔ ہݨ چنڳی تیز کر تے ڈانس مریسی اے۔ پچھلے ویڈیو ݙٹھی ہوسو، تہاکوں انشاءاللہ پسند آسی، ایں ویڈیو چ تہاکوں انشاءاللہ پسند آسی۔ چل جیویں ݙکھا۔ اساں نظام فیض وانگوں تھوڑا ڈیزائن بݨیندے ودے ہیں۔ میں دے اساں اوندے مقابلے چاڑھے چڑھ ویسوں۔ او جیویں آہدے، اوئے بھاگ، اوئے بھاگ، بھاگ، بھاگ۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، گھنٹی والے نشان کوں ضرور دبیسو۔ شروع کرے۔ مرے میں تھک ڳیا ہوں۔ یار اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تو ساݙے ضرور چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ اے میرا منڈا نواں نواں ہے، تھوڑا سکھدا ودے۔ شوق ایکوں ٻہوں ہے، اندھا دھند میکوں کھاندے ڈیلی، یار ویڈیو بݨاوݨ ڄلوں تے ویڈیو بݨاوݨ ڄلوں۔ جیلے اتھاں آندے تے اڳوں دے ڳالھیں پچھوں آہدے تے اڳوں دے ڳالھیں اڳوں آہدے۔ تھوڑا سایہ میں چاڑھے۔ آپ کوں کوئی سمجھ نہیں آندے، میکوں کیمرے تے اڳوں سایہ چاڑھے ویندے۔ آہدے ٹوکرے ٻدھے نے، ٹوکرے۔ ہاں، ٹوکرے ٻدھے نے۔ ایسا ایسا آہدے میں ٹھیک تھی ویساں۔ چلو، امید کرے نا ٹھیک تھی ویسی، کوشش کریسی ٹھیک تھی ویسی۔ اوندا اصل وچ جاکھا ہوندے نا انسان، میں تہاکوں اڳے پچھلیاں ویڈیو وچ آکھ چکاں کہ انسان نویں آلو جیڑھا کوئی وی کم کرے تھوڑا جاکھا ہوندے۔ تے اس وجہ نال حالے ایندا جاکھا نہیں لہندا پیا، ہفتہ تھی ڳئے، 15 ݙینہہ، حالے جاکھا ایندا نہیں لہندا، پتہ نہیں کݙاں لہسی کوار منہ دا۔ میں تے لہہ ویسی، لہہ ویسی۔ کݙاں لہسی؟ میں ݙو چار ݙینہہ رہے ساں، میں کجھ ہیلپ لائن کریندا وداں، بھئی سکھ ونڄاں، ٹوکرے شوکرے ٻدھیندا وداں۔ اساں ٹوکرے شوکرے ٻدھ تے نا، فٹ کر تے نا، چھٻیاں ہن، چھکے ہن، جتنا ہن، جتنا ٹوکرے ہن، ٹاپو ہیں، چکی آلا ہے، انہاں لیلاں میلاں کیتے یا ککڑیں شکڑیں کیتے ٻدھیندے رہے نے ٹوکرے۔ تے امید ہے اساں ٻہوں اتاں چڑھ ویسوں، ٹوکرے شوکرے ٻدھ تے اساں جیویں روزی ہے نظام کریندے ودے ہیں۔ جتنا ویور ہن، میرے یار دوست ہن، جتنا بھیݨیں بھرا ہن، جتنے ویور ہن، انہاں کوں دعا سلام ہے۔ ساݙے ویور کوں ضرور، ساݙے چینل کوں سبسکرائب کریسن، گھنٹی والے نشان کوں ضرور دبیسن۔ اینڈ تے امید ہے کافی ہے۔ السلام علیکم۔ السلام علیکم سائیں۔ ڄݨا بھل ڳئی ہے وے۔ اچھا۔ معذرت۔ اللہ حافظ۔